السلام عليڪم محمد سيدي مٽور بابا الله ڪلام واهه ڪنهن خوب چيو آهي گل چونڊي آڻيندو آهي اهو داستان به ٻڌائيندو آهي ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي ڪجهه به ڪونه لڪائيندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. اسين ايترا خاص آهيون جو ماڻهو پنهنجو قيمتي وقت ڏئي اسان بابت ڳالهيون ڪندا آهن. اسين ايترا خاص آهيون جو ماڻهو پنهنجو قيمتي وقت ڏئي اسان بابت ڳالهيون ڪندا آهن. هڪڙو مٺو ٻول ۽ مقرر حد تائين ڪنهن ناگوار ڳالهه کي درگذر ڪرڻ تمام گهڻو ڀلو ڪم آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، محبت به محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. جنهن کي آسان لفظن ۾ اڄ چوندا آهن، جنهن کي آسان لفظن ۾ اڄ چوندا آهن، تقريبن زندگي هڪ ڀيرو موقعو ڏيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. ماڻهن کي ڄاڻڻ جو موقعو ڏيڻ حقيقت ڄاڻڻ لاء. ماڻهن کي ڳالهين جو موقعو ڏيڻ حقيقت ڄاڻڻ لاء آسان رستو آهي پر ڪڏهن ڪڏهن آسان رستو به ڪونه هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. زندگيء ۾ توازن برقرار رکڻ گهرجي، پنهنجيون خوشيون ۽ ضرورتن جو خيال به ڪرڻ گهرجي. پنهنجيون خوشيون ۽ ضرورت زندگيء ۾ توازن برقرار رکڻ گهرجي، پنهنجيون خوشيون ۽ ضرورتن جو خيال رکڻ گهرجي. زندگيء جو قيمتي وقت ائين ضايع نه ڪرڻ گهرجي. ضايع ٿيل وقت تلافي ڪونه ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. بي مثال، با ڪردار، با اخلاق يارن جو يار. بي مثال، با ڪردار، با اخلاق يارن جو يار. اهڙي انداز سان محبت جون ڳالهيون ورهائيندو ونڊيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. انسانيت جو خدمتگار، هر هڪ سان محبت سان ملندڙ جلندڙ. انسانيت جو خدمتگار، هر هڪ سان هر هڪ سان محبت سان ملندڙ جلندڙ. انسان پسند شخصيت ملڻ جلڻ مهل پيو مسڪرائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. منهنجي دعا آهي ته توهان کي اها خوشخبري ملي جنهن جي لاء توهان دعا ڪري رهيا آهيو. منهنجي دعا آهي ته توهان کي اها خوشخبري ملي جنهن جي لاء توهان دعا ڪري رهيا آهيو. الله رب العالمين الرحمٰن الرحيم نيڪي ڪرڻ وارن سان محبت فرمائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. گل چونڊي آڻيندو آهي، اهو داستان به ٻڌائيندو آهي. ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي، ڪجهه به ڪونه لڪائيندو آهي. الله ڪريم رب رحيم آسانيون عطا فرمائي، مشڪل آسان ڪري ۽. الله ڪريم رب رحيم آسانيون عطا فرمائي، مشڪل آسان ڪري ۽ آسانيون ورهائڻ جو شرف توفيق عطا فرمائي آمين الله الرحمٰن الرحيم آهي. واھ ڪنهن خوب چيو آهي گل چونڊي آڻيندو آهي اهو داستان به ٻڌائيندو آهي ڄڻ مطلب کان سواء دنيا ۾ محبت ڪونه آهي ڪجهه به ڪونه لڪائيندو آهي.